مانا بۈگۈن بىز چوڭ ئاقسۇدا لۇتپۇللا مۇتەللىپنىڭ ھەيكىلىنىڭ ئالدىدا تۇرىمىز. مۇشۇنى ئەسلەپ، مۇشۇنى توغرۇلۇق بىر كىچىككىنە فىلىم چىقىرايلى دەپ كەلدۇق. ھازىر سۆزنى بىزنىڭ ئۇيغۇر رايونىنىڭكى ئاتاقلىق شائىرى ھاسىل ئىنىمىزغا بېرىمىز. قېنى ھاسىل ئىنىمىز. شۇ قەھرىمان ئاتىمىزنىڭ روھىغا ئاتاپ دۇئا قىلىپ قويايلى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، لم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، لم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، لم يكن له كفوا أحد. صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ئامىن. ئامىن. ئەي ياراتقان ئىگەم، ئۇلۇغ ئاللا، مۇشۇ ئوقۇغان دۇئالىرىمىزنى ئۆز دەرگاھىڭدا قوبۇل قىلغايسەن. پانىدىن باقىغا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇ رەسۇلۇللا دەپ ئىمان كەلتۈرۈپ كەتكەن جىمىكى ئەرۋاھلارنىڭ روھلىرىغا ئاتاپ ئاتىدۇق. ئامىن. شۇ جۈملىدىن ئۇيغۇر خەلقىنىڭ قەھرىمان ئوغلانى، شائىر لۇتپۇللا مۇتەللىپ ئاتىمىزنىڭ روھلىرىغا بەخشەندە قىلدىم. بۇلارنىڭ، بۇ ئاتىمىزنىڭ ياتقان يېرى بېھىشتىن بولسۇن، روھلىرى جەننەتتە بولسۇن، ئىمانى يولداش بولسۇن. قالغان ئەۋلادىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ كېلەچىكى پارلاق بولسۇن. ئۇلارنىڭ زامانى ھۇرلۇق بولسۇن. ھەم شۇ ھۇرلۇق زامانلار ئاللا بۇيرۇپ تېزراق كەلسۇن. مۇشۇ يۇرتنىڭ ئوغلانلىرى مۇشۇنداق چوڭ ھەيكەللەرنى ئورناتقان ئوغلانلىرىنىڭ بىلىكى ھېچقاچان تالمىسۇن. ئۇلارنىڭ يوللىرى ئوچۇق بولسۇن. ئۇلارنىڭ ھەرقاچان ئاللا تېنىنى سالامەت ئەتسۇن. يۇرتنىڭ ئامانچىلىقىنى بەرسۇن. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. خالىس ئاللا برحمتك. ئامىن. ئاللاھۇ ئەكبەر. ئىنسانلارغا دۇنيادا بىرلا قېتىم ھايات بېرىدۇ. ئىككى قېتىم ھېچ ۋاقىتتا ھايات بەرمەيدۇ. ئەي، لاي سۇدەك ئۆتۈپ كەتكەن ئۆمرۈم دەيمىز. مىسال ئۈچۈن، مىسال ئۈچۈن، مانا لۇتپۇللا ئاتىمىز بار يوقى 23 ياش ئۆمۈر سۈردى. 23 ياشتا پۈتۈن ئۇيغۇر خەلقى ئۈچۈن تۈگىمەس، پۈتمەس شۇنداق بىر باي روھ، غۇرۇر، ۋىجداننى قالدۇرۇپ كەتتى. بۇ 100 ياشقا كىرگەن ئادەمدىنمۇ ئارتۇق ئىش قىلدى. 23 ياش دېگەن نېمە؟ بىزنىڭ ئۇيغۇر خەلقىدە گەپ، شۇنداق بىر سۆز بار. ئۆزىنىڭ ئېسىل ئادەملىرىنى، خەلقىم، ۋەتىنىم، مىللىتىم، كېلەچەك ئەۋلادىم، ئانا تىلىم، تارىخىم، ئۆرپ-ئادىتىم، ئۇيغۇرۇم دېگەن ئادەملىرىنى ئەسكە ئالمىغان مىللەت دەيدۇ. زاۋاللىققا، يوقىلىشقا، خارىزارلىققا، دەپسەندىلىككە ئۇچرىغان مىللەت دەيدۇ. شۇنىڭ ئۈچۈنمۇ مانا ئۆزىنىڭ ئېسىل ئادەملىرىنى ئەسكە ئېلىپ، ماشۇنداق بىر ھەيكەلنى ئورنىتىپ، قەدىرلەپ، ئەتراپىنى تازىلاپ، ماشۇنداق بىر بوستانلىق ئورنىتىپ، ھەر ۋاقتىدا كېلىپ، ئاشۇنىڭ بېشىدا ماشۇ ئاتىمىزغا ياخشى پىكىرلىرىنى، ياخشى تىلەكلىرىنى ئېيتىپ، كېلەچەك ئەۋلادنى ماشۇ يولدا تەربىيەلەۋاتقان، مانا ماشۇنداق ئاتىمىزغا چوڭ بىر ھەيكەل ئورناتقان چوڭ ئاقسۇدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا بېشىمىزنى ئېگىپ تۇرۇپ رەھمەت ئېيتىمىز. بۇ قەدىمىي تارىختىن بېرى ئۇيغۇرلار دۇنيا مەدەنىيىتىگە ئاجايىپ ھەسسىلەرنى قوشقان، دۇنيانىڭ تەرەققىياتى بولسۇن، ھەممە تەرەپتىن ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ ھەسسىلىرى بىلەن، ئۆزىنىڭ تارىخى بىلەن، مەدەنىيىتى بىلەن ئاجايىپ پەخىرلىنىدۇ. مۇمكىن ئۇيغۇر خەلقى بولمىغان بولسا، بۇنچىلىك مەدەنىيەت بولمىغان بولار ئىدى. ئۇنى مەن ئەمەس، پۈتۈن دۇنيا دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزگە ھازىر ئۇيغۇر خەلقىگە ئاجايىپ بىر نەرسە كېرەك. ھازىر بىر تارىخىي 21-ئەسىر، شۇنداق بىر دەھشەتلىك ئەسىر، ئاجىزلارنى كۈچلۈكلەر بوڭزاق قىلىدىغان، شۇنداق بىر مەدەنىيىتىنى، ئۆزىنىڭ، كۈچلۈك مەملىكەتلەر ئۆزىنىڭ كېلەچەك ئەۋلادىنىڭ مىللەت بولۇپ ساقلىنىپ قېلىشىغا بار كۈچىنى سېلىۋاتقان، بار خىراجىتىنى سېلىۋاتقان، ئانا تىلنى ۋە مەدەنىيەتنى يوقاتماسلىق ئۈچۈن كېچە-كۈندۈز ماشۇنداق تىرىشىۋاتقان بىر پەيتكە توغرا كېلىۋاتىمىز. مانا ماشۇنداق ئاتىلىرىمىزنى ئەسكە ئېلىش، كېلەچەك ئەۋلادقىمۇ ماشۇ تەربىيەلەر، ماشۇنداق ئاتىلىرىڭ ئۆتكەن دېگەن بىر چوڭ بىر روھ بۇ. شۇنىڭ ئۈچۈن بىزگە ھازىر بىردىنبىر پۈتۈن ئۇيغۇر خەلقىگە بىرلىك، ئىتتىپاقلىق كېرەك. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن خەلقىمگە، ئۇيغۇر خەلقىگە بىرلىك، ئىتتىپاقلىق تىلەيمەن. يەنە بىر قېتىم سىلەرگە رەھمەت. ئامان بولايلى، سالامەت بولايلى. ماشۇنداق قېرىنداشلىرىمىزنى ھەر بىر ئەسكە ئېلىش سىلەرنىڭ، بىزنىڭ ۋەزىپىمىز. ئامان بولايلى. مەن مۇشۇ ئىككى ئېغىز سۆز قوشۇپ قوياي. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. مەن ئۆزۈم ئۇيغۇرىستاندا تېكەستە تۇغۇلغان. 1944-يىلى بۇ لۇتپۇللا مۇتەللىپ تېكەسكە كەپتىكەن. ئۇ ۋاقىتتا دادام تېكەس ۋە ماڭغۇلكۈرە ياشلار ئىتتىپاقىنىڭ رەئىسى ئىدى. شۇ، بۇ ئاتاقلىق ئادەم كەلدى دەپ ئالدىغا چىقىپ، بىرىنچىدىن، يۇرتداش. دادام ئۇيغۇر رايونى ئاچىنوقىلىق، بۇ ئادەم ئاقسۇلۇق، يۇرتدىشىمنىڭ ئالدىغا چىقاي دەپ كۈتۈۋاپتىكەن تېكەستە. بۇ ئادەمنىڭكى مەدەنىيەتلىكىگە، ئۆزىنى تۇتۇشىغا، كىيىمىنىڭ پاكىزلىقىغا، گالستۇكلارغا تازا ياسىنىپ قېتىپ بارغانغا، سەھرادىكى ياشلار ھەيران قاپتىكەن. بۇ ئادەم شۇ ئولتۇرۇشتا دۇتار چېلىپ، ناخشىلارنى ئېيتىپ، ئۆزىنىڭكى شېئىرلىرىنى ئوقۇپ، يۇمۇرلارنى سۆزلەپ بېرىپ، ھەيران قالغۇزغانكەن بىزنىڭكى تېكەستىكى ئادەملەرنى. شۇنداق دادام ئاشۇنداق ئەسلەپ، شۇ شائىرىمىز توغرۇلۇق ئاشۇنداق سۆزلەرنى قىلىپ بەرگەن. رەھمەت. سىلەر بىرىڭلار سۆزلەپ قويۇڭلار، ئاياللاردىن بىرى. سۆزلەپ قويۇڭ، سۆزلەپ قويۇڭ. مەھمۇت تاي. مانا، بىرىنچىدىن، يىراق يېقىندىن كەلگەن ھەممىڭلارغا مۇشۇ يۇرتدىشىمىز، پۈتۈن دۇنياغا تارالغان شائىرىمىز لۇتپۇللا مۇتەللىپنىڭكى مانا قويغان بيۇستىغا كېلىپ، بۈگۈن مانا ئەشنى ئەسلەپ، ئەش ئاتىمىزنى كەلگىنىڭلارغا مىڭ بىر رەھمەت سىلەرگە. مانا بۇ ئاتىمىزنى ھېچقاچان مەن ئۇيغۇر دېگەن ئىنسان ھېچقاچان ئۇنتۇماي، مۇشۇنداق كېلىپ، ئۆزىنىڭ دۇگانىلىرىنى بىر دەرس قىلىپ كېتىپ بارىدۇ. مۇشۇ ئاتىمىزنىڭ ياتقان يەرلىرى يۇمشاق، ئىمانى يولداش، روھلىرى جەننەتتە بولسۇن. قالغان ئۇيغۇر خەلقىگە تىنچلىق خالايمەن. تىنچلىق بولسۇن، سالامەتلىكى قالغانلارنىڭ زور بولۇپ، مۇشۇنى ماشىنىچىلىك قىلغان بالىلىرىمىزغا چوڭدىن چوڭ رەھمىتىمنى ئېيتىمەن. مۇشۇنداق بيۇستلارنى قويۇپ، مۇشۇ قىلغان بالىلىرىمىزغا چوڭدىن چوڭ رەھمىتىمنى ئېيتىمەن. رەھمەت سىلەرگە كەلگىنىڭلارغا. رەھىمجان بىر سۆزلەپ قويسۇن. مانا بۈگۈن بىز چوڭ ئاقسۇدا مانا پۈتكۈل دۇنياغا داڭقى كەتكەن ئۇيغۇرنىڭ ئىچىدىكى لۇتپۇللا مۇتەللىپنىڭ بيۇستىنىڭ ئالدىدا تۇرىمىز. بۇنىڭدىن 98-يىلى بىزنىڭ ئوغلانىمىز مۇشۇ يۇرتنىڭ مۇھىدىن ئاغىنىمىز مۇشۇنى باشلاپ، ھەۋە دېيىشىپ پۈتتۈرۈۋىدۇق. ئەمدى مەن ئويلايمەنكى، بۇ ئاكىمىزنى بىز، بىزنىڭ ئەۋلادلىرىمىز ھېچقاچان ئۇنتۇمايدۇ. مەن ئۆز ۋاقتىدا لۇتپۇللا مۇتەللىپنىڭ تۇغۇلغان يۇرتى ئاقسۇدىن، ئۆلگەن يۇرتى ئاقسۇ، شەرقىي تۈركىستان، ھازىرقى ۋەتىنىمىز ئۇيغۇرىستانغا بېرىپ، قەبرىگە گۈللەرنى قويۇپ كەلگەن. ھازىر ئەنە قەبرىلەرنى يوقىتىۋېتىپتۇ، ئۆزۈڭلار بىلىسەن نېمە ئۈچۈن. بىراق بىز مۇشۇ بىزنىڭ قەھرىمان بالىمىزنىڭ بيۇستىنى قانداق بولۇپ ساقلاپ قېلىش بىزنىڭ ۋەزىپىمىز، بىزنىڭ مىننىتىمىز ئەۋلادقا قويۇشقا. نېمە دەيمىز، ياتقان يېرى جەننەت بولسۇن. قالغانچىلىق ئامان بولايلۇق. مۇشۇ بىزنىڭ يۇرتداشلارغا مۇشۇ دەپ قاراڭلار، نېمە دېگەن چىرايلىق بولۇپ كەتكەن مانا. مانا دەرەخلەرنى تىكىپ قاراۋاتقان مۇشۇ يۇرتنىڭ بالىلىرىغا، ئوغلانلىرىغا مىڭدىن بىر رەھمىتىمىزنى ئېيتىمىز. رەھمەت، رەھمەت. رەھمەت. ھەممىڭلار شۇنداق ياخشى گەپلەرنى قىلدىڭلار. لۇتپۇللا مۇتەللىپ ئەمدى قاتتىقراق. 22 ياش ئۆمۈر سۈرسىمۇ، ئۆزىنىڭ كېيىن قالدۇرۇپ كەتكەن نېمىسى بىر ئەسىرگە يېتىدۇ دەپ كەتتىڭلار، ئۇ دېگىنىڭلار دۇرۇس. ھازىرقى ۋاقىتتىكى 22 ياشقا ئەمەس، 30 ياشتا بالىلار چوڭ بولمايدۇ. بۇلار ئۆز ۋاقتىدا ياش، گۆدەك ۋاقتىدا چوڭ بولۇپ كەتكەن ئاكىلىرىمىز. بۇلارنىڭ قىلغان ئىشلىرى بىز ئۈچۈن مەڭگۈ ئۆچمەيدىغان، مۇنداق ئېيتقاندا، ئىز قالدۇرۇپ كەتتى. ئەمدى مۇشۇ چوڭ ئاقسۇ ژۇتىنىڭ ياخشىلىقى بىلەن مەشەگە مۇھىدىن ئىنىمىز مۇشۇ ھەيكەلنى ئورنىتىپتۇ. ئورناتقان ۋاقىتقا مانا 22 يىل ئۆتتى. ئۇ ۋاق باشقا ئىدى، ھازىر باشقا ۋاقلار تۇغۇلدى. ھازىر ھەيكەللەرنى، ھەر بىر ھەيكەلگە، ھەر بىر ئورناتقان نەرسىگە ھازىر ئۇنىڭ ھۆججىتى بولۇشى كېرەك. ئەمدى بۇنى، شۇ ئورناتقان مۇشۇ ھەيكەلنى ساقلاپ قېلىش ئۈچۈن مۇشۇ تۇغان ھەممىمىز ھەرىكەت قىلىشىمىز كېرەك. قانۇنىي تەرەپتىن ھەممىسىنى دۇرۇسلاپ، بۇنى بىر يەرگە، دۇرۇس يەرگە ئاپىرىپ ئورناتمىساق، كېيىن بۇ نى ھەيكەللەر سويۇز چېچىلغاندىن كېيىن تاشلاندى بولۇپ كەتتى. بىز شۇ كۈنگە قالمايلۇق. سىلەر مۇشۇ ژۇتنىڭ ئىگىلىرى، سىلەر بولۇپ، بىز بولۇپ، مۇشۇ ھەيكەلنى، مۇشۇ مۇتەللىپ ئۆزىنىڭ قەبرىسىدە تىنچ ياتسۇن، بىزگە رازى بولۇپ ياتسۇن دېسەك، بىز مۇشۇنى مۇشۇ پېتى بىلەن ئاپىرىپ بىر يەرگە، باشقا بىر يەرگە ئورنىتىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن كۈچ چىقىرايلۇق ھەممىمىز قانۇنىي تەرەپ بىلەن نېمە قىلىپ. بىز ئەگەر مۇشۇنى قىلالمىساق، كېيىنكى بىزنىڭ ئەۋلادلىرىمىز بىزگە نالەت دەيدۇ. قويغان مۇشۇنداق ھەيكەلنى ئېلىپ قالالماپتۇ دەپ بىزگە نالەت قىلىدۇ. شۇنىڭدىن يىراق بولايلۇق. مېنىڭ دەيدىغىنىم، تۇتقان يولۇڭلار دۇرۇس. مۇشۇ زادى ھەممىمىز بولۇپ مۇشۇ ھەيكەلنى دۇرۇس يەرگە يۆتكەپ، ھەممە كېلەچەككە، مۇنداق ئېيتقاندا، ئەسەر ئەتىقە قىلىپ قالدۇرايلۇق. رەھمەت. مەن مۇشۇ گەپنى سۆزلەپ قوياي. سىلەرنىڭ شۇنچە يەرلەردىن بېسىپ، مانا ئىز بېسىپ، چوڭ ئاقسۇ ژۇتىمىزغا كەلگىنىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. كەلگەن قەدەملىرىڭلارغا قۇتلۇق بولسۇن. بىز مەشەدە مەدەنىيەت ئۆيىنىڭ خادىملىرى ھەممىمىز، بىزنىڭ ياشلار تونۇمايدۇ لۇپتۇل مۇتەللىپنى كىمكەنلىكىنى. مەشەگە كەلگەندە بىز چۈشەندۈرىمىز. لۇپتۇل مۇتەللىپ دېگەن بۇ بىزنىڭ بوۋىمىز. بۇ دېگەن ئۇيغۇر، رېۋوليۇتسىيونېر، دراماتورگ. بۇ دېگەن يازغۇچى، يازمىغان، چىقارمىغان ناخشىلىرى قالمىغان. باي سىلەر ئېيتىپ كەتكەندەك، 23 يېشىدا بىر ئەسىرنىڭ، باي چوڭ دادىمىز ئېيتىپ كەتكەندەك، بىر ئەسىرنىڭ ئىشىنى قىلىپ چىققان. شۇنچىلىك تونۇلغان، تارىخى ئالەمگە تارالغان. بىر ئۆتۈپ كېتىپ بارغان ياشلاردىن «سەن ئۇيغۇرمۇ، لۇپتۇل مۇتەللىپ كىمۇ؟» دەپ سورىساق، بىلمەيدۇ. شۇنى بىز چۈشەنچىلىشىپ بېرىپ، ھەر دائىم مۇشۇنداق ياخشىلىقلارغا باشلايمىز. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت كەلگىنىڭلارغا. بوۋىمىزنىڭ ياتقان يەرلىرى بېھىش بولسۇن. ئامىن. مەن بىر مىنۇت قوشۇپ قوياي. ئانا خىتاي قورغىنىدىن باشلاپ، سىبىرىيەنىڭ بايكال كۆلىدىن باشلاپ، ياۋروپانىڭ بالكان تاغلىرىنا دېيىن ئۇلان بايتاق كەڭ دالادا ئارغىماقلارنىڭ تۇياقلىرىنى نوۋاچ چاچراتىپ، دۇنيا مەدەنىيىتىنە كىرىمەت ئۈلۈش قوشقان، دۇنيانى تاڭقالدۇرغان، تىلى بىر، دىنى بىر، تارىخى بىر، مەدەنىيىتى بىر، دوستى مەن دوستۇپانى ئورتاق بولغان، قۇۋانىشى مەن قايغۇسى ئورتاق بولغان، تارىختا بىر-بىرىنى تاساتمىغان، بىر-بىرىنى باۋۇرلاس قازاق ئۇيغۇر خەلقىنىڭ دوستلۇقى مەڭگۈ ياشاسۇن. مانا بۈگۈن بىز ئۇيغۇر خەلقىنىڭ كىرىمەت ئاقىنى، ژۇرنالىستى، يازغۇچىسىنىڭ ئالدىنا كىرىپ ئولتۇرۇپ، ئول بار بولغاندا 23 يىل ئۆمۈر سۈردى. مانا سونىكىسىنىڭ بۈسنى قازاق يېرىندە، قازاق ئېلىندە، بىزنىڭ ئۆزىمىزنىڭ تارىخىي ۋاتىنىدا رۇخسەت بەرمەي، ئوسۇ يەردە تۇرغانىمىزغا ئۇيغۇر خەلقى قازاق خەلقىنى باسىنى ئېگىپ تۇرۇپ رەھمەت ئېيتاتتى. بۇ تارىختان كېلە جاتقان قازاق ئۇيغۇر دوستلۇقىنىڭ بىر دەلىلى. ئوسۇ دوستلۇقىمىز مەڭگۈ جاساسۇن. ئوسۇ دوستلۇقىمىزغا دۇشماندارنىڭ كۆزى تىيمىسۇن، ئاللا ساقلاسۇن. دوستلۇق بولغان يەردە، بەرى ئىنتىماق بەرگەن يەردە، ئەلۋەتتە، كۈچلۈك بىر مەملىكەت بولاتتى. سوندۇقتان قازاقىستاننىڭ بۈكۈل خەلقلىرىنە دوستلۇق، ئىنتىماق تىلەيمەن. ئامان بولايۇق، باۋۇرلار. رەھمەت. ئېيتقىنىڭىز كەلسۇن.